ڈیٹے بچو، السلام علیکم. بہ غلام محمد شیخ، ٹیچر، گورنمنٹ بایز مڈل سکول، کرمورہ، زون رائیوار. کلاس چھ میون فورتھ، سبجیکٹ انگلش، ٹاپک کلیکٹ ناون. تہ بروٹھے پتہ گزرو یم زن نیمنگ وڈس ون تم گو ناون، کن جائے ناو، کن چیز ناو، کنس انسان سن ناو یا کان تہ چیز تم ناو سہ گو ناون. تو مگر وچ آز میون ٹاپک کلیکٹ ناون گو کیا کلیکٹ ناون. أسان كن سات تیر كھیل چارو كھیل یا لوكل جماعت پكان یتن تم خطر تر ناو ونان تم یكوٹ پہ یتن سی گو كلیكٹ ناون. وچ مش مے ڈیفنیشن كلیكٹ ناون كیا گو. كلیكٹ ناون از اے ناون دیٹ از سنگولر ان فارم ریفرنس ٹو اے گروپ آف پیپل آر تھنگس. كلیكٹ ناون سا گو سہ ناون یس زن فارم شكل مجھ باسان سہ سنگولر یتن مگر پیش سہ كران کدن گروپ آف پیپل لکن ہن جماعت یا چیزن تھنگس یا کان جانورن ہن کان جماعت مثال تیر کھیل چاروی کھیل یا ماشتر پکان یہ پہ گروپ پھر یتن تہندس ناوس زن تر گروپ آسان تھی ونان کلیکٹ ناون. مثال مے فلاک آف شیپ گو تیر کھیل اخ پکان اٹ ریفرنس ٹو اے لارج نمبر آف شیپ. یہ فلاک آف شیپ مانے گو واس تعداد میں تیر ہاتھ ترہ پنژہ شیٹ وین ٹوگیدر ٹیکن ٹوگیدر تم یکوٹے ونو تیر کھیل ناؤ یعنی ہاتھ یا پنژہ ترہ بیترے ہیئر دا وڈ یہ فلاک تک پور یعنی اے فلاک آف شیپ از اے کلیکٹ ناؤن. یہ فلاک کلیکٹ ناؤن کہ فلاک ریپرزینٹ کران وارن تیرن اتھے کنس فوج کن گامس من یا کیمپس من فوج یتن تک ون این آرمی آف سولجرس یتن سپان ہن جماعت جو یہ آرمی ہے یہاں پر یہ کیا گو کلیکٹ ناؤن. اے بینڈ آف میوزیشنس گیون والن ہن جماعت بینڈ بینڈ ریپرزینٹ کران یتن گیون والن گروپ اک گیون والن ہن. اے چین آف ماؤنٹینس پہاڑن ہن سلسلہ آسان گوڈ اک پہاڑ پتہ بیاکھ پہاڑ پتہ بیاکھ پہاڑ واریہ پہاڑ رلتھ یتن جو یہ چین ہے یہاں پر یہ کلیکٹ ناؤن مگر کمک ناؤن گسان یہ پہاڑن ہن. اے فلائٹ آف کوکیز اے ہرڈ آف ڈیئر ڈیئر تک پتہ گئی روس روس کچھ کھیل جنگلس من پکان یہ ہڈ کیا ہے یہ کیا سہ کلیکٹ ناؤن. اے لٹر آف پپیز ہونی بچہ وچان مالس یا کن جائیں یتن اخ دچ پکان یکوٹے دپان واریاہ درا کھیل اخ تم جائیں تر ہونی بچہ ہندس کھیلس ونان لٹر. اے سٹرنگ آف کیملز اونٹن ہن کاروان اخ کن جائیں پکان یتن گوڑا اخ اونٹ پکان برہ پتہ پکان بیاکھ پتہ پکان بیاکھ یتن جو یہ سٹرنگ ہے یہ گو تم جائیں کلیکٹ ناؤن. اے پرائڈ آف لاینز یتن سہ تہ پکان کھیل کرتھ یتن جنگلس مجھ زور سہ پکان یتن تر تر سہ کھیس ہیکو ونتھ سہ گو پرائڈ آف لاینز. اے ٹیم آف ہارسز گر پکان گر آسان کن جائیں گاس کھیان مدانس من تیس واریاہ گر وہ کت گندراو ونان اٹھ یا دہ ہیکو سیود اے ٹیم آف ہارسز. یا گندن والن ہن جماعت یتن اے ٹیم آف کرکٹ گندان فٹ بال گندان والی بال گندان یتن اے ٹیم آف پلیئرس یتن یہ ٹیم کیا گئی گندن والن ہن جماعت جو ٹیم ہے یہ کلیکٹ ناؤن تم جائیں گسان. اگین ہایو آف بیز یا ایسارام آف بیز ماشتل کن جائیں پکان اس گروپ کر پکان یتن تک ونان سرام. اے فلاک آف بٲڈس کن جائیں ژر بیوان ہارِ بیوان تم آسان کھل کرتن کن سنس فصلس پہ بہن یا کن جائیں کن دار ڈورس من بہن یا کن جائیں بہن تم تک ون فلاک آف بیز یتن. اکثر تھی وچان یہ پنس سرس من گاڈ گاڈ کھل کھیل یقن اخ گروپ اخ کھیل یقن اخ کھیل یقن سہ گو اے شول آف فش فش اتلے تر تھی پانے فکر یتن اس یہ کلیکٹ ناؤن یہ بظاہر یہ سنگولر فارم شکل سنگولر مگر ریفر یہ کران ظاہر کران یہ واریاہن ظاہر کران یہ واریاہن یتن اس لیے تو مجھے پور امید تہ آمت سمجھ کلیکٹ ناؤن کیا گو کہ تہ گوڑے پورن پتہ ناؤن کیا گو وہ تہ آج سمجھ یتن کلیکٹ ناؤن کیا گو.